زبردست نا چڑھائی ءِ۔ جی۔ قلات۔ جی۔ اچھا، دا موڑ سے بھاز خطرناک ءُ بھائی، اوورٹیک کننگ داڑے بھاز خطرہ ءِ۔ اوورٹیک کروئی افور۔ اچھا، دا کائے مون قلات نا شار ءِ؟ جی ہو سر۔ ٹھیک، ٹھیک۔ لال شاہ، قلات بننگ ٹی داسہ؟ جی سر، قلات بننگ ٹی ءِ۔ قلات بھاز تاریخی ءُ جاگہ سے، خبر ءِ نے؟ جی سر۔ دا کہ ارے سیوا ءِ قلات ہم پارہ تہ، مالو بخال آتا حکومت داڑے مسنے۔ جی سر۔ سیوا مسنے، بخال ئسو۔ بخال ئسے۔ اوکا پد ولدا کہ ارے میروانی جی سر۔ داڑے حکومت کرینو، ولدا گڑا خان تا حکومت مسنے۔ جی سر۔ اچھا، ولدا اوکا پد انگریز آک بسنو، قبضہ کرینو دا علاقہ ءِ۔ تو 1947 اسکان انگریز آتا دوٹی مسنے دا۔ اور داسہ کہ ارے، داسہ قلات 1954 ٹی ڈسٹرکٹ اس جوڑ مسس۔ ڈسٹرکٹ اس جوڑ مسس۔ ولدا دا کہ ارے مستونگ، سوراب، خضدار دا کل ہندانا حصہ ئسر۔ تو ولدا کہ ارے خضدار 1974 ٹی ڈسٹرکٹ اس مس، خضدار 1974۔ 1974 ٹی۔ ولدا مستونگ ہم یکہ مس، جتا مس قلات آن 1992 ٹی۔ ٹھیک ہے۔ اور سوراب کہ ارے دا زوت اٹ مس۔ تو دا کہ ارے داسہ قلات نا ہرا موجودہ صورتحال ءِ نا، جی سر۔ دا تقریباً ارا سب ڈویژن ٹی مشتمل ءِ۔ انتے منگچر اور قلات۔ منگچر، قلات۔ اچھا، ولدا گڑاس کہ ارے داسہ دانا ولدا چار تحصیل ءُ تہ۔ تحصیل آک تہ تحصیل قلات، منگچر، جوہان و قزگ، دا کہ ارے چار تحصیل ءُ تہ۔ ولدا دانا کہ ارے ہرا موسم ءِ نا سال ئنا پورا جی سر۔ کلائمیٹ ءِ تہ۔ جی جی۔ دا خشک ءِ زیادہ تر۔ خشک۔ ہاؤ۔ اور یخ ٹی انتہائی یخ مریک۔ پاکستان نا یخ انگا علاقہ تے شامل ءِ دا۔ اچھا۔ ٹھیک ہے، دا مونی آ میری ءِ۔ میری بھی تاریخی ءُ بھاز بھلو جاگہ سے۔ اور داڑے پھر یخ ٹی زیادہ مریک۔ جی سر۔ اگر بھاز یخ مس، پھر مس تو برف باری ہم مریک۔ اچھا، دا زیادہ مشی ءُ علاقہ سے دا۔ جی سر۔ ٹھیک ہے۔ اور ہربوئی دانا مشہوری بھاز مشہور ءِ، صنوبر نا درخت ہم مرے۔ بھاز یخ مریک، مخلوق پکنک آ بھی کائک۔ داڑے ہرا کہ دا خنس دا میری ءِ۔ جی سر۔ دا میری بھاز بھلو تاریخی جاگہ سے۔ دا 18ویں صدی ٹی جوڑ کننگانے، دا تعمیر کننگانے۔ اور داسکان نشانیک اریر۔ نشانیک اریر۔ ایسا۔ داس خوبصورت ءِ، جی ہو۔ داس قلات بریک، دا میری فورٹ قلات۔ میری فورٹ قلات۔ دا مڈوے قلات ءِ بھائی۔ اور موجودہ ہرا خان ءِ، خان سلیمان داؤد ءِ، میر سلیمان داؤد۔ موجودہ خان۔ جی ہاں، موجودہ۔ انت حال ءِ؟ جوڑ خیریت تکڑا۔ انت چیری ہو؟ جی ہو سر۔ اچھا، دا ہرا چیری ءِ؟ شربتی۔ اچھا، دا شربتی ءِ۔ یہ کا ڈبہ ءِ؟ 320۔ لاسٹ اخس خلوس تہ؟ 200۔ او دا؟ کلو، ہاں؟ ٹھیک ہے۔ بہترین بھائی۔ 250 روپے خلوص دانا لاسٹ ہو۔ چلو ٹھیک ہے۔ مہربانی۔ مڈوے قلات ءِ دا؟ جی، مڈوے قلات۔ اگر قلات نا دا؟ جی، قلات ءِ۔ زردالو چیری، ایلو۔ آلوچہ۔ آلوچہ، آڑو۔ آڑو ہو۔ جی ہو۔ آلو بخارا۔ دانا آڑو جوان مسنے۔ جی ہو۔ دا وار سر۔ او ٹھوگڑی، ہاں۔ او دا یخ درینے۔ جی ہو، یخ درینے۔ چیری زیادہ۔ چیری، چیری۔ چیری کم ہو؟ جی ہو، چیری۔ چلو۔ ٹھیک، منت وار۔ سر، چائے تو۔ اچھا، منت وار۔ قلات نا مخلوق نا ذریعہ معاش زیادہ تر کہ ارے ایگریکلچر ءِ۔ اور اوکا علاوہ کرے لائیو اسٹاک کرا کہ مال مویشی نا۔ جی سر۔ تو او ہم داڑے جوان مریک۔ موسم نا۔ ہاؤ۔ قلات ولدا تقریباً خشک ءُ موسم اسے تہ۔ موسم اسے۔ مچا سال ولدا یخ ٹی داڑے پھر ہم مریک۔ یخ ہم مریک۔ ہاؤ، یخ ہم مریک۔ او دا پاکستان نا تقریباً یخ انگا علاقہ تے شامل ءِ۔ جی ہاں۔ داسہ کہ ارے نن ہننگ ٹی اُن داکا پد منگچر بریک۔ جی ہاں سر۔ ٹھیک ہے۔ اہم کہ ارے سب ڈویژن اس بھی ارے قلات نا اور تحصیل اس ہم ارے۔ جی سر، سر۔ منگچر تحصیل اس ہم ارے اور سب ڈویژن اس ہم ارے۔ جی۔ چار تحصیل ءُ قلات نا، اسہ تحصیل اس منگچر ہم ارے۔ باب منگچر۔ منگچر نا بازار بننگ ٹی ءِ۔ جی سر۔ ٹھیک۔ بازار تا روڈ نا زی آٹے۔ بایدے بائی پاس مسکہ تہ۔ منگچر ٹی داخل مسن۔ چنکو شار اسے ولے خوبصورت ءِ۔ بازار ءِ تہ بھائی۔ داسہ کھڈکوچہ ٹی داخل اُن۔ کھڈکوچہ کہ ارے اسہ تحصیل اسے مستونگ۔ ماشاءاللہ۔ خبر ءِ نے مستونگ، مستونگ انت کہ پارہ؟ جی سر۔ مستونگ دا وجہ آن پارہ تہ کہ مس یعنی مش۔ مش۔ ولدا ہمیکا کوئٹہ نا کنڈا بریسہ نا؟ جی۔ لکپاسا۔ جی، جی سر۔ تو ولدا داخل مریسہ گڑا مشک شروع مریرہ اور تنک ءِ ہمو سندا جاگہ۔ گڑا یعنی کہ تنک انگا مش۔ مستونگ گڑا۔ ہندا خاطر مستونگ۔ لیکن ولدا خان آف قلات کوشش کریسس کہ دادے خدا آباد پن تے تخف۔ لیکن او پن کہ ارے صحیح داڑے کہ ارے ایڈجسٹ متویسس۔ ولدا ہندا مستونگ برقرار تینا پن تے تخاسس۔ مستونگ بھاز مشہور ءُ اسہ ڈسٹرکٹ اسے۔ جی سر۔ دا مالو مغل آتا انڈر ٹی مسنے۔ تو دا کہ ارے مالو قلات ڈسٹرکٹ نا اسہ حصہ اس ئسکہ۔ 1991، 92 ٹی ڈسٹرکٹ جوڑ مس۔ جی سر۔ او جتا ءُ اسہ حیثیت اس ملا۔ تو 2017 ٹی ہرا کہ انت مسس، سینسس مسس نا مردم شماری۔ جی سر۔ اونا مطابق دانا آبادی 2,80,000 اسکہ، یعنی 2,80,000۔ 2,80,000۔ اور دانا ایریا ہرا زمین ءِ تہ، جی سر۔ او کہ ارے 5896 مربع کلومیٹر ءِ۔ ہاؤ۔ 5896۔ ہاں، مربع کلومیٹر۔ دانا ہرا کہ فی کلومیٹر، مربع کلومیٹر it بندغ رہینگرہ چاسہ؟ جی سر۔ 46.7 بندغ رہینگرہ۔ جی۔ داڑے نرینہ کہ ارے 51 فیصد، تقریباً 51.8 فیصد نرینہ آبادی دانا۔ جی سر۔ اور 48.2 فیصد نیاڑی رہینگک داڑے۔ اور دانا چار تحصیل ءُ۔ جی ہاں۔ اور the area تے ہم تحصیل پارہ۔ The high school ءِ تہ چار تحصیل ءُ مستونگ نا۔ جی سر۔ اسٹ تو مستونگ ءِ، دشت، اور کہ ارے ایلو کردگاپ ءِ، اور ہندا کھڈکوچہ ایلو اسہ انت۔ جی ہو، کھڈکوچہ۔ داسہ کھڈکوچہ ٹی نن داخل اُن۔ داخل مسن، جی ہو۔ دانا تعلیمی ہراکہ لٹریسی ریٹ ءِ، دا 59 فیصد ءِ، 59 فیصد ءِ۔ جی ہو۔ یعنی کہ 100 ٹی 59 بندغ تا تعلیم یافتہ۔ تعلیم یافتہ۔ اور نرینہ غاتے ٹی تقریباً 75 فیصد تعلیم یافتہ۔ تعلیم یافتہ۔ اور نیاڑیک تا 38 فیصد تعلیم یافتہ۔ اچھا، دانا ہراکہ بھلا فصل آکو خولم۔ جی۔ دا خولم ءِ خنسہ داسہ خننگک۔ جی ہو، خولم، جی ہو۔ خولم، جواری، اوکا علاوہ کہ ارے مسور نا دال، مونگ ہم مریک داڑے۔ جی۔ اور سورج مکھی ہم جوان مریک داڑے۔ جی سر۔ دانا فصل آکو کھٹ کچ نا مستونگ نا۔ او ایکا ہراکہ فروٹ آکو تا اہم انگا بادام، صوف، زردلو، انگور تو دانا بھاز مشہور ءِ۔ لوچہ، چیری ہم مریک داڑے، چونکہ یخ ءِ۔ جی ہو سر۔ اور کوٹر گلب ہم مریک داڑے۔ اچھا، بھلا ہراکہ سبزیکو تا؟ جی سر۔ او کہ ارے انتو پیماز، پٹاٹہ مریک داڑے۔ پٹاٹو، ٹماٹر، ٹینڈا مریک، مولی، گزر، اوکا علاوہ کہ ارے گوبھی، مٹر ہم مریک داڑے۔ ایلو کہ ارے وانگڑ ٹھیک ٹھاک مریک، اور ککمبر یعنی ہمو افک، جی ہاں۔ بادرنگ۔ بادرنگ۔ بادرنگ مریک جوان۔ پلپل ہم مریک، تھوم، اوکا علاوہ کہ ارے دھنیا ہم جوان مریک داڑے۔ داسہ دا صوف آکو تا، زردلو کو تا خنسہ تا۔ جی، زردلو کو صوف۔ جی ہو۔ اور دا جاگہ نا توت بھاز مشہور ءِ، مستونگ نا۔ مستونگ نا۔ اور دا کھڈکوچہ ٹی ہم داسہ کھڈکوچہ تحصیل اسے۔ اینو کھڈکوچہ نا چکر ءِ اینو۔ جی ہو۔ اوڑے باغ تے چکر خلون ہرون، انت فروٹ مریک۔ ٹھیک ہے۔ ٹھیک سر۔ اور the time آ گرمی ءِ، پیشن نا مخلوق ہم داڑے بریک، دا باغ تیٹی کاریم کیرہ۔ کیرہ۔ خاص کر دا کچھی علاقہ نا، جھل مگسی، کچھی، نصیر آباد، دا علاقہ بھاز گرم مریک۔ گرم۔ بھاگ ناڑی، استا محمد، دا خنسہ دا کماک دا جیو۔ جیو۔ واللہ یخ خلک تقریباً ستمبر اکتوبر ٹی واپس کارہ تینا علاقہ غاتا۔ خیریت، تکڑا مزاج۔ بنی سوڑا ہو؟ جی ہاں سر۔ ٹھیک، ٹھیک۔ دانا مدینہ ہوٹل ہے؟ جی ہاں سر۔ ٹھیک، تم ہراڑے رہینگرے؟ نہ، نہ، جی نہیں سر۔ کام گڑا میں۔ جی ہاں، کام۔ مرڈ مرے سر؟ جی ہاں۔ چلو۔ بند کر۔ خیریت، جوڑ، تکڑا، بے مزاج، خیریت، جوڑ۔ شکر ہے اللہ کا، ہمارے علاقے۔ ٹھیک ٹھاک، سنگت آک جوڑ۔ درو۔ پین ٹھیک ٹھاک، خیریت، جوڑ، مزاج۔ خیریت، جوڑ۔